السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں معاذ زوہیب۔ تو اے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل معاذ زوہیب ولاگ۔ ویورز، سب توں پہلے تہاکوں یکیاں کوں جمعہ مبارک تھی ڳیا۔ جمعے دی ݙیہاڑے، ٹائم پورا سورا تھی ڳئے، 1:15 تھی ڳئی ہے، جمعے دی جماعت 1 وڄ ڳئی۔ اڄ اساں لیٹ تھی ڳئے ہیں، ویندے ہیں پہلے جمعہ پڑھدے ہیں۔ سو تے تیاری کیتی کھڑے، میں ذرا داتن دوتن کم کیا ودا ہامی، کیونکہ میݙا آیا ہئی کارڈ نیا پے دا، ول ایکوں چاوݨ ڳیا ہامی ٹی سی ایس دفتر اچ، ول تھوڑی دیر تھی ڳئی ہے۔ اچھا۔ ویندے ہیں جمعہ پڑھدے ہیں، او تائیں تساں لائک سبسکرائب ٹھوک ݙیو، ول اساں شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ جمعہ پڑھ تے اساں آ ڳئے ہیں، چاچے کوں میں نال گھن آیا اساں، کیونکہ فلم ݙیہدے پئے ہاسے، نیٹ فلکس لا ݙتا ہے۔ ایندے تے فلم چلیندے ہیں، فلم ݙیہدے ہیں، سکوئڈ گیم ساݙی ایپیسوڈ راہندی پئی ہے 6۔ اے ݙیکھو۔ اے اساں ݙیہدے ہیں، بقایا گپ شپ لیندے پئے ہیں۔ چاچے کیویں؟ صحیح ہے؟ صحیح ہے، بہترین یار۔ اوکے۔ بڑی پسند آئی ہے۔ میں کو دکھائیں سی۔ بقایا ول جیویں ماحول ہے تہاکوں ݙکھیندے ہیں۔ نیٹ فلکس تے چس دی فلم ݙیہدے ٻیٹھے ہاسے، لائٹ چلی ڳئی ہے۔ دروازہ نہیں ہمارا تو کمرے دا۔ اچھا، وݙے ہی۔ اے ول ٻیٹھے ہیں، ول جج کول آ ڳئے، ول اے جج ٻیٹھا ہے، اکیڈمی کھولی۔ سو تے ہی ٻیٹھا ہے، اتھے گپ شپ لائی ٻیٹھے ہیں۔ ماحول، موسم ایویں سمر کیمپ لڳا پئے، گرمی فل ٹائٹ پوندی پئی ہے۔ بقایا ول جے اڳلا سین ہے تہاکوں ݙکھیندے ہیں۔ اے تساں لیلے ݙیہدے پئے وے، ایندے وچ کافی لیلے قربانی کیتے ودن، اگر کہیں گھنݨے ہوون تاں ݙسائے، ساݙے علاقے دا بندہ ہے۔ اے ودا وے دیسی لیلا۔ بقایا ٻکریاں ہی ودیاں تے۔ ٻکرے ودن، ماشاءاللہ پیارے پیارے ٻکرے ہن۔ اے اگر تساں گھنݨے ہوون تاں کہیں رابطہ کر ݙیوے ساݙے نال۔ چھوٹا جیہا بچہ ٻکری دا، او نال۔ ویورز، کہیں ٻکرے گھنݨے ہوون تاں او ساݙے نال رابطہ کر سڳدا ہے، کیونکہ قربانی اتوں آندی پئی ہے، قربانی کیتے آپے علاقے دا بندہ ہے۔ جیڑھا بھرا مار سیل کرنے۔ نہیں، نہیں۔ جیں گھنݨے ہوون، او رابطہ کر گھنسی میݙے نال، انسٹا تے لنک ݙتا ہوئے میݙی پروفائل اچ یوٹیوب دی۔ ہاں۔ اتھے ساݙے نال میسج کر ݙیوے، تہاکوں اساں ݙسا ݙیسوں۔ خصوصی ڈسکاؤنٹ ملسی۔ انشاءاللہ خصوصی ڈسکاؤنٹ تے ملسن۔ تے سب قربانی دے لیلے ݙکھیندے پئے، اگر جیں گھنݨا ہووے ساݙے نال رابطہ کریسی، انسٹا تے ساکوں میسج کریسی۔ اے ݙیکھو۔ یکے آپے لالا وپار اڄ کل شروع کیتی کھڑے۔ اے ݙیکھو ماشاءاللہ۔ ٻیلی کوں سݙ نا اپݨے لالے آ۔ اے ݙیکھو کیویں خوبصورت خوبصورت ہن۔ اے۔ ٻکرے تے ٹائٹ ٹائٹ۔ اے ݙیکھو۔ توں کیا پٹھ گھندا ہے، لیلی گھندا ہے؟ ہیں؟ کیڑھا چٹا؟ اے ویورز لیلا ݙکھاواں تہاکوں چٹا۔ فتح، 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 فتح۔ اے نا؟ اے صحیح ہے، اے کون ہے؟ فتح ویڈیو بݨاویں۔ ݙکھا لالیا۔ ݙوندا ہے؟ ہاں۔ ہاں، ݙوندا ہے۔ اے کتنے دا ہے؟ او لالیا ہݨ ایہا چھک جول گھر۔ تیݙا وپار ہے کوئی ہک تاں ساکوں ہی گفٹ کر ݙے۔ ہݨ ٻیلی تیرے کول نہ پچھوں میں تے کتنے دا ہے۔ کتنے دا لالے؟ ہیں؟ ہتھ بنو۔ حالی چڑھے ودا کیا بھائی۔ اساں گاہ کھڑاوݨ دی جا کائنی کہ ݙیکھا اس میں ویسے ہی لیلا ݙیکھو ایہو گھندے پئے۔ گاہ کیتے۔ اے۔ ہاں۔ کیا گونا؟ اوکوں پھادا میں۔ گونا توں ݙیکھݨا ہی تھا۔ اے کتنے دا چٹا؟ لالے دا اپݨا ہے، توں انہاں کول پچھدا کیوں ہے؟ آ پھد کیویں پھدیندا پتہ؟ ڈھڈ پسند سی۔ لالے بھڄا سٹن یکے۔ ہے۔ او ٻیلی کوں آکھ لالے دا کم نہیں ہے کم۔ ویورز، لیلے فور سیل ہے، اگر جیں بھائی گھنݨے ہوون ساݙے نال رابطہ کریسی، انسٹا تے ساکوں میسج کریسی۔ کوئی بانی کیتے تہاکوں وی آئی پی ریٹ اچ مل ویسن، کیونکہ لالا ساݙا کیتی کھڑے بھائیوال ایندے اچ۔ ہک اے ہے تے ہک ایندا ٻیا بھائیوال اچ ہے، آسی کوں وی آئی پی خصوصی ڈسکاؤنٹ مل ویسی۔ اے ویندا پیا ویور بڑا چوڑا تھی کے کہ میں ونڄ کے لال ٻکرا پھدینا، پھدیندے ہی انہیں کول ݙیہدے ہیں۔ او پھد، ہاں، ہاں، ہاں۔ انہیں پکڑ کیتے۔ اے لیلا ݙیکھو جیڑھا ایندے ہتھ اچ نہیں آندا پیا۔ ہاں، دوندا ہے۔ ہاں۔ رک را، رک۔ لیلا۔ اوئے، اوئے، اوئے۔ ادھر دکھاؤ صحیح طرح بھی۔ ہک پھد ایکوں۔ ویورز، اے لیلا ݙیکھو تساں۔ سیٹیاں مرے نا۔ اوئے، اے تاں کڈھ منہ وچ۔ کھاوݨ ݙے نا، کھاوݨ ݙکھا نا۔ اکھیں چیک کرو، اکھیں۔ کیا ہے، براؤن اکھیں؟ اے تاں تیری طرح اکھیں نہیں دیاں۔ کیا ویورز، جیں گھنݨے ہوون نا، رابطہ کر ݙیوے، وی آئی پی تہاکوں خصوصی ڈسکاؤنٹ اچ مل ویسن، کوئی بانی تے لیلے ہن پئے، خوبصورت ہن پئے۔ چل بھائی، نکل جا۔ کایا ول تہاکوں ٻیا ماحول ݙکھیندے ہیں۔ جیویں تہاکوں اساں ݙسا ہئی، کوئی بانی تے تہاکوں اساں لیلے ݙکھائے ہن، تساں رابطہ ساݙے نال انسٹاگرام تے کر ݙیوے، میرے یوٹیوب چینل پروفائل کھلیسو نا، اوندے وچ انسٹاگرام، فیس بک I D یکیں دا ݙتا ہوئے لنک، تساں اوندے تے آ تے ساݙے نال رابطہ کرائے، انشاءاللہ تہاکوں اچھی قیمت تے لیلے مل ویسن، کوئی بانی کیتے۔ اگر تہاکوں پسند آ ڳیا تاں بقایا تہاکوں ہک ٻئی میں نیوز ݙیندا پیاں، یا ساݙا جج ہیندا اتوار نکاح ہے پیا۔ ہک ساکوں خوشی ہے، ہک ساکوں غم ہی ہے۔ خوشی ساکوں اے ہے، چلو بھرا ساݙے دی سوئیچ پئی ہے، نکاح تھیندا پئے، اوہی خوش کرے، ݙند ݙیکھو پٹی کھڑا۔ ہیں نا گودا۔ تے ݙوجھا ساکوں غم اے ہے، ساݙے نالوں کم از کم اے 10 سال چھوٹا نا۔ اتنا کائنی۔ آہا۔ 5، 6 سال ہو گئے۔ اے اوں ویلے اتنا کائی تے جھولی باندا ہئی مطلب۔ تے ہݨ ہیندی شادی تھیندی پئی ہے، ایندا نکاح تھیندا پئے، ساݙا حالی کوئی او کائنی۔ پتہ ہی کائنی۔ بقایا تساں یار میرے ویوراں کوں انوائٹ کر چا۔ میں اپݨے ویوراں کوں کیتے تے بقایا تیرے ویوراں کوں انوائٹ تھی ڳیا۔ اتوار والی وار جتوئی، وستی حلیلی، تہاکوں سارے ویوراں کوں، میرے بھرا دے ویوراں کوں تہاکوں او تھی ڳیا، انوائٹ تھی ڳیا، انشاءاللہ عصر ٹائم نکاح ہوسی تے تساں حاضری ݙیوݨی ہے۔ خصوصی او کھاوݨ دی کیش ہوسی، کھاوݨ دی ݙسا نا۔ ہوسی کوئی شاید کشا تے ہوسی۔ ویورز، میں تہاکوں ست ڈشاں پکدیاں پئیاں۔ ٻکرا پکدا پئے، مٹن پکدا پئے، قورمہ پکدا پئے، چھوٹا گوشت، وݙا گوشت، ٻٹیرے، اے ست رنگے چاول، سلوئے چاول، تے بقایا کیشا کوفتے کباب، بھئی مال دھرے ہوسی ویورز، تساں آوݨا ہے، تہاکوں انوائٹ کر ݙتا ہے، جتوئی۔ شکل بھاویں کریم رول والی۔ جتوئی ایڈریس ہک دا ول ݙے ݙے۔ جتوئی وستی حلیلی جلوسو چوک۔ چلا جا بھوسڑی کے۔ اتھے آوݨا ہے، بقایا اڄ دا ولاگ اساں اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ انشاءاللہ ملسوں تہاکوں نویں ولاگ نال۔ تساں لائک سبسکرائب ٹھوک ݙیوائے۔ اوکے ہو ڳیا، اللہ حافظ۔